السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ حاجی صاحب، پورا تعارف کرو، تساں کیا ناں ہے؟ ماڑا ناں محمد اقبال ہفتل والا۔ جی۔ ماڑے بھائی نا ناں چوہدری سردار۔ ماشاءاللہ۔ تے اساں انشاءاللہ تلواڑے رہنے آں، بڑے عرصے تو، پیدائش ہی ساڑی تلواڑے نی ہے۔ جی۔ تے ساڑے چاچا ہونے سن چوہدری باغ علی۔ جی۔ ہفتل والا۔ جی۔ اور ماڑے خیال تساں تکے نہیں ہونگے۔ جی، نہیں تکے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، اساں نے پرانا، جی۔ اس کمے چ، سیاست چ پرانے آں۔ جی۔ ہن اساں سیاست تھوڑی ڈھلی چھوڑی، کیونکہ اس طرح کرنے نہ اساں نہ اے بننے آں، تے چوہدری مجید دا ناں اساں بننے آں سلطان محمود صاحب۔ جی۔ کیونکہ اساں ہن بڈھے ہوئی گئے، ہن کیا کرنا۔ اچھا چاچا، اک میں تساں چند سوال پچھنا چاہنا۔ جے چوہدری فضل داد صاحب سن، تساں نے بھائی سن، انہاں سب تو پہلے چکسواری صحافت شروع کیتی، سچی گل ہے؟ بالکل صحیح گل ہے۔ اور انگلینڈ وچ وی کرنے رہے۔ تے چوہدری حسین جس طرح 1958 نسی تے گیا۔ جی۔ اس طرح ایوبی دور سی، تے انہاں اک لائسنس بیچیا سی۔ تے ایوب صاحب انہاں پاؤنے سن، تے چلے گئے سن بریڈفورڈ۔ بھائی میرے اس ویلے بریڈفورڈ ہونے سن، اتھوں لکھنے سن۔ تے کوہستان اخبار وچ۔ جی۔ اچھا چاچا، جیڑھا منگلا ڈیم بنتا سی، تساں او تکیا سی؟ بالکل، اساں تکیا جناب والا۔ ساڑے بزرگ جیڑھے بندے سن، آخنے سن، کسی نوں ڈکی سن۔ جی۔ تے جس ویلے ڈکن ہویا تاں تکیا نا اساں۔ تکو ہمیشہ میں اک ہور گزارش کرنا ساں اساں کہ جیڑھیاں ساڑی سڑکاں بنانے، جی۔ اے رولر نہیں مارنے۔ جی۔ رولر تکو تساں جیڑھا ڈیم بنیا، جی۔ تساں تکیا اسی سارے۔ اے ڈیم بنتا تو اسی کی 10 20 20 رولر پھرنا سی۔ تے بہترین کری تے کیونکہ اس رولر نال مٹی نال ہی او کھتے آ گیا۔ جی۔ جتنا تساں رولر مارسو سڑکاں بننے چ یا کسے ادارے چ، او کدے چیز خراب نہیں۔ ٹھیک ہے، دوا سوال ہے چاچا کہ جے برطانیہ لوگ گئے سن، بجھنے جے کہ منگلا ڈیم نے جیڑھے ورکر سن، اتھے انگریز سن، انہاں کھڑیا، واقعی سچی گل ہے، جھوٹی گل ہے؟ نہ، اے جھوٹی ہے۔ اساں نے والدین سب تو پہلے گئے، 1922 تو گئے۔ جی۔ بے شمار بندے جیڑھے ساڑے 1960 تو پہلے، میں 1960 سی گیا۔ جی۔ اس وقت ساڑے لوگ بے شمار جائی رہے سن۔ تے اک اضافی سوال میں سے پچھن لگا، میں بھائی نا سوال آخیا وے پچھو، 1939 جنگ ہوئی ہے، تسی ہوش ہے، تکی ہے؟ بالکل، تکی ہے۔ اساں اتھوں اڈری تے گئے آں پیٹھا۔ جی۔ ٹھیک ہے؟ جی۔ اچھا، ٹرنے گئے آں۔ جی۔ تو اتھے بھی دو دھیاڑے رہے ساں۔ اتھوں اساں لوکاں، کچھ لوکاں انہاں بھی جرم کیتے تے اساں بھی کیتے۔ کیونکہ اساں جیڑھا بندہ انہاں لبھی گیا ماری چھوڑیا۔ تے ساڑیاں بندیاں بھی کوئی کوشش کیتی ہے کہ کرنی نہیں سی چاہیے، چلو جو ہوئی گیا تو ہن کیا ہو سکتا۔ چاچا ماشاءاللہ، تساں فلاحی کماں وچ بڑا حصہ گھندا، تساں کوئی دو ترے چار کم بائی سکنے جس تساں بہت زیادہ اہمیت دتی ہے، بہت اچھے کم کرے جی تساں اپنے ہوش وچ۔ اساں انشاءاللہ بھائی، ہن جس طرح اساں بجلی شروع ہوئی ہے، اساں بڑا کم کیتا، اس طرح بجلی دے کھمبے وغیرہ سارے کی مہربانی ہے، بجلی والے بڑے اس طرح ہونے سن، تے انہاں بڑی مہربانی کیتی۔ جی۔ تے کھمبے اساں 40، 42۔ اے کیڑی سن وچ چاچا؟ اے تقریباً ہن یاد نہیں، اے میں انگلینڈ جانے تو بعد ہی ہے۔ اچھا، اچھا۔ میں مڑی آیا ساں۔ اچھا، تساں نی زندگی چ کوئی خواہش ہوئے یا ادھوری ہے، جے تک تساں کم نہ کری سکنے، کوئی آخری خواہش کیا ہے چکسواری نے حوالے نال، یا پیغام کیا دینا چاہنے ہو؟ اساں جناب نے چکسواری تے بڑا اچا دیکھنے ساں۔ پہلے تے ساڑی خواہش سی کہ اساں اتھا ٹوائلٹ بنواں لوکاں واسطے۔ جی۔ اچھا، او جتھا بنوانا چاہنے ساں، اتھا مسجد بنی گئی۔ جی۔ ہور جگہ ہی کونی سی۔ جی۔ تے اساں نی او بڑی خواہش پھر گئی۔ جی۔ کیونکہ او عورتاں واسطے بھی ہونی چاہیے تے مرداں تاں بھی۔ جسی پبلک باتھ روم آنے آں۔ ہاں، بالکل۔ جی۔ پبلک۔ تے جیڑے کھوہ جیڑا نا، اساں اے چاہنے ساں کہ ہر بندے کی اتھا پانی لگا۔ جی۔ تے ہن آہستہ آہستہ چوہدری نعیم صاحب آئے، مہربانی انہاں نی۔ چلو، او کوشش کریے تے انشاءاللہ بہتر ہو جائے۔ سردار عبدالقیوم کے ساتھ تساں نا تعلق کسا رہیا؟ بہت اچھا سی۔ جس ویلے اچھنے سن، خود میرپور تک اساں بلائی گھننے سن یا اساں او لے جانے ساں۔ تے سردار عتیق نال بھی سارے گھر وچ اچھنا رہیا۔ جی۔ ہاں۔ تے آخری سوال ہے، سو برطانیہ کیا کم کرنے رہے جی کے؟ اساں، میں تے ویلفیئر ہی بڑی کیتی۔ ماشاءاللہ۔ کیونکہ میں لوکاں کو سا فارم بھری جانا۔ جی۔ اے ٹیکس نے فارم، اساں لوکاں کی مجبوری ہونی سی، ان پڑھ زیادہ سن۔ جی۔ ٹیکس نے فارم یا اساں نے وچ سے اساں نے بارے چ بھائی کتنی تنخواہ گھٹ ہوئی ہے، کتنی گھٹ، یہ کم کیتا۔ تے انشاءاللہ اساں بڑی اور بغیر یعنی کہ فیس بھی نہیں لا۔ اچھا، ہن یہ گل بہت کوئی تساں آپ کی طرف کوئی میسج دینا چاہو یا کوئی پیغام دینا چاہو چکسواری عوام کی، اوورسیزاں کی، کہ تساں آزاد کشمیر اچھو، خرچہ سے کری کا بلڈنگاں شلڈنگاں بناؤ یا نہ بناؤ، کوئی اس حوالے نال پیغام دیو۔ گزارش ہے کہ اتھا لوگ ساڑے بندے اچھنا چاہنے، جی۔ پر تساں پتہ ہی نہ کہ چندی حکومتاں کس طرح ٹیکس لائی نے۔ جی۔ ہن اساں اس نے بارے نہ بانی، کیونکہ ہمیں ٹیکس دینا چاہیے، پر جائز دینا چاہیے نا، اتنا بھی نہ کرو کہ سارے چوکائی ہو۔ چلو، اللہ بہتر کرسی۔ تے تساں کدوں واپس جیڑے انگلینڈ جاسو نا جانے؟ انشاءاللہ میں کوئی دو چار ہفتے چ بعد آساں۔ انشاءاللہ۔ جزاک اللہ جناب، اللہ پاک تساں خوش رکھے، اللہ پاک تساں صحت دے۔ مہربانی۔ تے اگر کوئی ماڑے کوئی سوال کرنے، بولنے غلطی، میں معذرت کرنا، تساں بزرگ آدمی ہو۔